በፍጹም አይሄዱም። ምክንያቱም እኮ ቢነቢይከ አይ ቢዱአኢ ነቢይከ ብለን እኮ ቀድረናል። ያንንማ ጨርሰናል እኮ። አይ ያንንማ ሰው እንዲህ ያለው ነው። ግን አሁን ይሄን ያን ሀዛ ማዕናው አልተሳብ ነው የተፈለገበት አሉ አላህ እንደዚህ ብዬ ነው እንትን ተረዳሁት። ነው እኮ ሸኹ ምን አሉ? إنه لا يجوز ولا يوشف من على إنه ترى الجبر والشيخ عز الدين ابن عبد السلام هو المسمى بسلطان العلماء وهو من أئمة المالكية. فقوهم بلو نقروا نقري نشل نقر لا يرون من لو إنه نقر إنه لا يجوز أي تشالم أن توصلوا إلى الله تعالى ودي الله سبحانه وتعالى من مجد أي تشالم إلا بالنبي صلى الله عليه وسلم برسول عليه الصلاة والسلام نجي من وصل أي تشالم مكان ما يتشالم إن صح